تھتھال روڈ نی وجہ تو جیڑا نا بہت زیادہ اساں نا سوشل میڈیا پر مذاق وی اڑایا گیا۔ کافی بندیاں پوسٹاں لائیاں کہ جی سنیا تھتھال آلیو تساں تے نویں روڈ بنی گئی ہے، سنیا تساں جناب موٹر وے بنی گئی ہے۔ لیکن ویورز، اساں او سارا کچھ برداشت کیتا اور ساریاں اتفاق اور اتحاد نال جیڑا سی اے فیصلہ کیتا کہ جی اے روڈ جیڑی ہے نا اس حالت وچ اساں مکمل نہیں کروانی۔ اور الحمدللہ ساریاں نا اتفاق تے اتحاد جیڑا سی او جیڑا وے او رنگ لئی آیا تے ساریاں جناب نا اس کی روڈ کی جیڑا پٹی کے تے دوبارہ نویں روڈ جیڑی ہے نا بنوانے نا جیڑا نوٹیفکیشن او جاری کروایا۔ اس نے وچ سارے مبارکباد نے مستحق ہن۔ تھتھال نے جتنے بھی عوام ہیں اور اسپیشلی کونسلر صاحب، انہاں ساریاں کی بہت مبارکباد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا ہے۔ تو ویورز، تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ ویورز، لاسٹ ولاگ تساں تکیا سی کہ تھتھال روڈ ہے جیڑی او کرپشن نی نذر ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ تے لیکن اے ہے کہ جیڑا نا اج تساں تکن لگے ہو کہ جناب اس روڈ کی جیڑا وے اکھاڑنے نی جیڑی منظوری سی او وی ہوئی گئی، اور اے سارا کریڈٹ جیڑا وے کونسلر خواجہ راشد صاحب کی جانا وے۔ تے اج جناب او اتھا موقع پر موجود ہن، تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی دسنے آں جناب کہ روڈ کی جیڑا نا دوبارہ اکھاڑی کے تے اس کی نویں سرے تو بنانے نا جیڑا آرڈر ہے او وی جاری ہوئی گیا۔ تے اس لے جیڑا نا روڈ اکھاڑنے پے، میں اس لے موقع پر موجود ہاں تھتھال روڈ پر۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی دسنے آں کہ اس لے کیا صورتحال ہے اتھے۔ جی تے جناب، اے تساں تکنے پے ہو کہ جیڑا نا روڈ کی پٹنے نا جیڑا کم سی او سٹارٹ ہوئی چکیا وے۔ مشین جیڑی ہے نا او اتھا پہنچی آئی ہے۔ تے اس نی جیڑی نگرانی ہے نا او آپو جناب خواجہ راشد صاحب جیڑے اتھے نے کونسلر ہن او کری رہے ہن۔ تساں سامنے تکی رہے ہو کہ اس روڈ کی جیڑا نا او جیڑی اس وچ لک پئی سی نا او ساری جناب اس کی پٹسن تے دوبارہ تو جیڑا نا تھتھال تو اے روڈ جیڑی ہے نا اچھی کوالٹی نی بنسی تے او جائی کے جناب چوک شہیداں تک ٹچ ہوسی۔ تے اس نی ہسٹری نے بارے تے تساں کی پتہ ہی ہوسی کہ اے روڈ جیڑی ہے نا اج تو 2 ہفتے پہلے بننا سٹارٹ ہوئی سی تھتھال تو، تھتھال قبرستان تو اسے سٹارٹ ہونا سی یو بی ایل بینک تو اور اسے جانا سی جناب چوک شہیداں تک۔ لیکن 2 دن وچ جتنا وی روڈ نا کم ہویا او اتنا غیر معیاری اور اتنا ناقص سی کہ او روڈ جیڑی ہے نا 2 دناں نے اندر ہی او ٹٹنا سٹارٹ ہوئی گئی۔ اسپیشلی جیڑے اس نے جوڑ سن او بالکل ہی جناب اس نے اندر کوئی پکڑ ہی نہیں سی۔ اگر تساں ذرا جا اس کی ٹچ کرنے سو یا پیر مارنے سو تاں بجری ساری کھلی جانی سی۔ جس طرح ایک تارکول پائی کے، رنگ پائی کے تاں اتھا بجری پائی چھوڑی جیڑی ہے نا، اس نے اندر کوئی پکڑ نہیں سی ویورز۔ تے اس نے پر جیڑا وے نا مقامی جیڑی قیادت سی تے جیڑے اسپیشلی جیڑے ساڑے اتھے نے کونسلر ہن خواجہ راشد صاحب، انہاں اور اس تو علاوہ جیڑے وی بندے سن، انہاں بلا تخصیص کہ جناب انہاں نہیں آخیا کہ اساں نا فلانی جماعت نال تعلق ہے، ساریاں ملی کے اتفاق اتحاد نال جناب اس نے پر آواز اٹھائی اور اتھے احتجاج کیتا۔ اس نے وچ جیڑے تاجر تنظیماں نے جیڑے رہنما سن، او وی جناب شامل سن۔ تے آخر کار انہاں اس احتجاج تو بعد جیڑے چیف انجینئر صاحب سن، انہاں کول گئے اور انہاں اتھے جائی کے دسیا کہ جی اساں اس روڈ کی اس صورتحال وچ اساں مکمل نہ کروانے، لہذا اس روڈ کی فی الفور جیڑا وے نا اے پٹی کے تے دوبارہ تو جیڑا نا اچھی کوالٹی نی روڈ جیڑی ہے نا او بناؤ۔ تے الحمدللہ او جیڑا چیف انجینئر صاحب اس کی جناب نا منظور کری کیندا اور دوبارہ جناب اس روڈ کی پٹی کے تے دوبارہ بنانے نا نوٹیفکیشن جیڑا جاری کری چھوڑیا۔ اس وچ کسا نی ہار یا کسا نی جت نہیں، لیکن اے سوچنے نا مقام ہے کہ آخر اے نوبت کیاں آئی کہ اج نے دور وچ جتھے ہر بندہ جیڑا وے او سوشل میڈیا یوز کرنا وے، ہر بندے کی سمجھ ہے۔ تے اے جیڑا اج تو کوئی 40 سال پرانا وی جیڑا اگر کسے روڈ یا جی بنائی ہوسی نا، شاید او روڈ وی اس کوالٹی نی نہیں سی جیڑی روڈ انہاں تھتھال چ بنائی ہے ویورز۔ حد درجے نا جیڑا وے نا او کرپشن نا جیڑا، اور حد درجے نی جیڑی ہے نا اس نے جو ملاوٹ کیتی گئی، اور عوام کی جیڑا نا انہاں بالکل اکھاں چ جیڑا دھول جھونکنے نی کوشش کیتی گئی ہے۔ لیکن الحمدللہ جیڑا وے او اس نے چ کامیاب نہیں ہوئی سکے۔ تے آخر کار جیڑا وے اے تکنے پے سو کہ اے روڈ جیڑی ہے نا پٹنا جیڑا سٹارٹ ہوئی گئی ہے۔ تے الحمدللہ اے دوبارہ تو روڈ بنسی۔ تے فیر تساں کی دساں کہ انشاءاللہ کس کوالٹی نی اے روڈ بننی پئی ہے۔ اس روڈ تو اگر تساں دسیا جائے نا، جیڑی پہلے آلی روڈ سی نا ویورز، او بہت زیادہ اچھی سی، بہت اچھی کوالٹی نی سی، حالانکہ اس روڈ کی بنیا 20، 25 سال ہوئی گئے سن، لیکن اس روڈ نی کوالٹی اجے وی جناب نا بہترین سی۔ کچھ جگہ تو تھوڑا بہت ڈیمیج سی، جتھوں وی انہاں کوئی ہونا ہونا پائپ شائپ گزارنے تو اسی پٹنے، باقی اس روڈا کی کوئی پرابلم نہیں سی۔ لیکن افسوس نا مقام ہے کہ اس روڈا کی جناب نا اس کچرے نال جیہڑا وے او دوبارہ بنانے نی کوشش کیتی گئی، لیکن او آخنے نا کہ طاقت جیہڑی ہے نا، او ساری عوام نے اتفاق تے اتحاد وچ طاقت ہونی ہے۔ تے اور ساریاں جناب نے اپنی طاقت لائی اور الحمدللہ اس نے اپر جیہڑا وے او اک سٹینڈ لیا اور اس نے چ اج کامیابی ہوئی ساریاں کی۔ تے اس نے وچ جتنے وی تھتھال نے لوگ ہن، او سارے مبارکباد نے مستحق ہن۔ بلا تخصیص جنہاں اس نے اپر سٹینڈ لیا، او سارے مبارکباد نے مستحق ہن۔ اور سپیشلی جیہڑے ساڑے کونسلر صاحب ہن، او جناب مبارکباد نے مستحق ہن کہ انہاں عوام کی لیڈ کیتا۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ جیہڑا وے او پسند آیا ہوسی۔ تساں اپنی رائے نا اظہار جیہڑا وے کمنٹ باکس وچ کری سکنے ہو۔ موسٹ ویلکم ساریاں کی۔ تے اسے نال مگی اج نے ولاگ تو اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔